مہربانی سائیں، حویلی گھٹ تے وݙی ماکھی نال سامان کوں روٹی لا رہا نا۔ اے بھائی میݙیاں ٻکریاں نے، میں ٻکریاں چریندا وداں۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد تیمور، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل تیمور لوہار۔ امید کرینداں سارے دوست ٹھیک ٹھاک ہوسن، میں وی اللہ دا شکر ہے ٹھیک ہاں۔ سب توں پہلے ریکویسٹ ہے، میݙا چینل سبسکرائب کر گھنو، ویڈیو چنڳی لڳے تاں لائک we کریسو چا، شیئر وی کریسو چا۔ تے اڄ اللہ دے حکم نال جیڑھا ہے تاں اڄ پہلی دفعہ میں زمین اچ ٻکریاں گھن کے آیاں، میں آکھیا چراواں چا، جو گھر جیڑھا ہے تاں گھاہ پٹھا ایݙا ہے کونا، تے زمیناں فارغ تھیاں پئیاں نا، کݨکاں شݨکاں جیڑھیاں ہن او تقریباً ختم تھی ڳئے، تے او ہݨ زمیناں فارغ ہن، تے ٻکریاں کوں جیڑھا ہے تاں تے گھن آیا۔ تے اے وئی اتھاں رڄ پُڄ ویندیاں ہن، گھنٹہ 2 گھنٹے چرایا تے گھنٹہ 2 گھنٹے پچھلے ٹائم وت رڄ ویندیاں ہن تقریباً۔ اے بھائی میݙیاں ٻکریاں نے، میں ٻکریاں چریندا وداں۔ جو گھاہ پٹھا ہے کونا نا، وت تے زمیناں ویلیاں تھیاں پئین تقریباً۔ او چاچے آݨا بھوں بھریندے کھڑے۔ چاچا بھوں بھریندا کھڑا ہے تے میں آکھیا چلو میں ٻکریاں چرا گھناں۔ کیونکہ اڄ کل جیڑھا ہے تاں گھاہ پٹھا ہے کونا، بھئی زمیناں فارغ تھیاں پئین، انہاں دے وچ جیڑھا ہے تاں اساں تھوڑا بہت ٻکریاں کوں گھن آیا، پھیری ٹوری کرا کے تے چل بھائی رڄ ویندیاں ہن۔ حال دے اڄ تے فضل الرحمان بھائی حالے تاں شروع کھڑا ݙیکھ نلکے تے۔ پاݨی آیا کہ کونا آیا؟ جی اللہ دے حکم نال پاݨی آ ڳیا۔ اچھا۔ ہاں۔ نیڑے لڳ ہے؟ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ حکم نال جیڑھا ہے نا۔ ہاں۔ اے 20 فٹ والا بور ویندا پیا۔ اے 20 فٹ ہے؟ ہاں، اے 20 فٹ والا ویندا پیا۔ اچھا، اے ویسی تاں 20 فٹ تھی ویسی۔ اے وی ویسی تاں 20۔ تے وت ݙو اے وی ویسن تاں وت 40 تھیسی۔ ݙو اے ویسن تاں وت 40۔ وت چھٹی۔ وت پلاسٹک والی پیپ سٹ کے وت اتے نلکا لیسوں۔ ٹھیک، ٹھیک۔ کیا بات۔ اتے چڑھ ونڄ اتے۔ نلکا ہو گڈنگ ہے۔ ہیں؟ بور ݙینگا کیتی کھڑے نا۔ اندر وچ زمین وچ کون ونڄے بھائی، شال تے یا کیشے تے؟ اے حالت ہے بھائی۔ ہٹیں۔ اے وچالے چ ہوندا تاں ݙینگا نہ تھیوے، ہے نا؟ ایویں نا۔ سارا یہ پتھر پہ۔ تلوں۔ ایویں نلکا سدھا لڳسی صحیح؟ نلکا لا کوئی ایسی سدھا۔ پاݨی۔ اے ربڑی پائپ اے رکھݨا ہے نا۔ ہاں، اے ربڑ ہے۔ اے شکر ہے، ربڑ والے پائپ نکلے ہن، فضلو۔ بھئی جن تے منہ تھی ونڄے لڳے ویندے نے۔ صحیح ڳالھ ہے، سم کے۔ پکا تے منجا نال ہی جوڑنا پوے یار۔ ایویں نا۔ دھیان اتوں فضل دا کم دا ڄݨا ہی۔ فضلو، پاݨی مٹھا ہووے۔ مٹی ریت۔ آہدے ریت تاں صاف ہے۔ دریا دی ریت ہے۔ بھلا کھٹا ہے، سدھا کیتا نہیں۔ ہاں، ہاں، تال تے پاتی سی۔ فضل الرحمان پیپ پیندا پئے، ݙیکھن بسم اللہ پڑھ کے اے اتھوں کپ گھنݨا آئی نا۔ نہیں، اے توڑ جوڑ تک، اتنے تک ویسے۔ اچھا۔ نما تو آ رہی چاہ دے۔ تم پہ ہو۔ دھیان ݙانگ چھوڑے نہیں۔ پکا نپے چھٹی ویندی آ۔ اے پیا سولوشن رکھو۔ میرے ہتھ ݙینا پیا۔ تیں آری منگے، میں تیکوں آری ݙتی ہے، بھائی تو کیا دیں؟ تو ہی جا کے سولوشن کو۔ ہفتہ تک ہلا ݙیکھاں۔ غلط ہے۔ مگر یہ ٹپی گئی۔ ہاں والے۔ ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ کپ گیا نا اس کو؟ ہاں، اللہ دے حکم نال۔ بس، چھوڑ دے۔ ٹائم سولوشن کیتے؟ بابا یہاں دے۔ خیر، یہ تک ماروں چا۔ ہاں، ہاں، کم خیر۔ کم یہ رہے نا۔ تھوڑا پکا ہوندا ہے۔ پکا ہوندا ہے۔ پر بعد وچ ساکوں 40 دی بجائے 60 فٹ کرݨا پوسی، 10، 15 فٹ تاں بھرا آرام دے۔ تیمور بھرا بھرے نہ کرے ساری ویڈیو۔ یار بھی نیٹ تے کوئی صدا آ گئی۔ ظاہر ہے، مشہور تھیندے پئے ہو، سدھا کم کریں۔ چھوڑ فرمان۔ ہاں، وہ لگنا لگ گیا۔ وہ مت نہ سنا۔ چھوڑ۔